ایصال ثواب کنوں انکار نہیں، لیکن کیا مطلب؟ ݙو رکعت نفل پڑھ تے وی ایصال ثواب کر سڳدیں، درود پڑھ تے وی ایصال ثواب کر سڳدیں، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر پڑھ تے وی ایصال ثواب کر سڳدیں، کہیں مسجد دی خدمت کر تے وی ایصال ثواب کر سڳدیں، کہیں یتیم بچی دی شادی کرا تے وی ایصال ثواب کر سڳدیں، کہیں یتیم ٻالے دا خرچہ چا تے اوکوں تعلیم تے پڑھاوݨ تے وی ایصال ثواب کر سڳدیں۔ ول ایصال ثواب دا اے وی طریقہ نہیں کہ اگر کپڑا ݙیویں، تاوڑی ݙیویں، روٹی ݙیویں، پہلے مولوی دے اڳوں چا تے آ، مولوی کجھ پڑھسے تاں ول ایصال ثواب تھیسے، نہ تاں نہ تھیسے۔ کوئی ضرورت نہیں۔ تیں ذکر کیتے، تیں درود پڑھے، تیں کہیں غریب کوں کپڑا ݙیوے، شادی کیتی ہے، نحن اقرب الیہ من حبل الورید، اللہ دا اعلان ہے، میں تیری شہ رگ توں زیادہ قریب ہاں۔ اتنا نیت چا کر، اللہ میری خیرات کوں، میری ذکر کوں، میری تلاوت کوں اپݨی بارگاہ وچ قبول فرما، ہیندا ثواب میرے ابے اماں کوں پڄا۔ اللہ ہوں وقت ثواب پڄا تے تیرے ابے اماں دی قبر کوں بہشت دا باغ بݨا چھوڑیسی۔ آخری ڳالھ، اپݨے ٻالیں کوں نمازی بݨا تے ونڄو۔ جیں ویلے توں اپݨے ٻالیں کوں نمازی بݨا تے ویسیں، ول او تیرے واسطے نیت کرن نہ کرن، فجر ویلے اوسن، نماز دا وضو کریسن، مسیت اچ اوسن، آخر اچ آکھسن، ربنا اغفر لی ولوالدی، اللہ میکوں بخش، میرے پیو ماں کوں بخش۔ ظہر کوں آ تے ولا دعا، عصر کوں آ تے ولا دعا، مغرب کوں آ تے ولا دعا، عشاء کوں آ تے ولا دعا۔ اللہ دی رحمت کوں جوش امسے۔ اللہ فرمیسن، فرشتو، گواہ تھی ونڄو، اے بندہ سویر کنوں لا تے شام تک ایہا دعا کھڑا کریندے، اللہ میکوں بخش، میرے پیو ماں کوں بخش۔ تساں گواہ تھی ونڄو، میں ہیکوں وی بخش چھوڑے، میرے پیو ماں کوں وی بخش چھوڑے۔ اللہ پاک۔